ہاں جی، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو، میں بھی ٹھیک ہاں۔ میں ہاں سبحان جٹ، ماڑے چینل نا ناں ہے جی سبحان جٹ آفیشل۔ ساریاں تو پہلے ماڑے چینل کی سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹس لازمی کری چھوڑیں۔ فیر شروع کرنے آں جی اپنی انٹرسٹنگ ویڈیو۔ تکو جی اج موسم بھی ٹھیک ہویا، تھوڑا ٹھنڈا، تے گرمی فیر بھی لگنی ہے بہت زیادہ۔ تے دھپ شپ کونی اج، جھڑ چڑھیا۔ بس دعا ہے اج بارش رہی جائے تیز تیز، تے بارش وچ فیر اساں نہاں۔ جی جناب، اساں پنیام گلی اس ویلے موجود ہاں۔ تے تکو جی ماشاءاللہ جانور بڑا سوہنا لگنا لگیا لیلا۔ تے تکو جی ماشاءاللہ اس کی کلر بھی ہویا، ٹمکے پے ون، تے رنگ جا لایا، تے اس سائیڈ ٹھپے بنے تے لائے تے اتنا نائس لگنا ماشاءاللہ۔ تکو جی۔ تے میں آخیا چلو اس کی ہتھ لاں، تے ماشاءاللہ بڑا سوہنا ہے۔ اے کسے قربانی واسطے گھندا ہے پٹھانا، تے انہاں دکانے نال ہی ادھر انہاں بندے آ۔ ماڑا دل کیتا کہ اج پوٹھی دال کھائی کناں، تے ہوٹل پر جاساں تے ہن پوٹھی دال کنی آساں، تے دساں کہ اج ہوٹل پر بنانے نے، تے بڑے مزے نی ہونی ہے تے ٹیسٹی ہونی ہے، تے شاید پوٹھی دال ہوسی یا نہیں، اگر ہوئی تے تساں دساں۔ جی جناب، اے تکو جی اساں پوٹھی کنی آندی سی تے بڑی سوہنی لگنی ہے۔ تے اے روٹی ہے تے کھاساں، ٹیسٹ کرساں کیہا جی ہے۔ تے نال مٹی نے برتن جیہڑے میں آندے سی، مٹی نے برتن وچ بائی دی ہے پوٹھی نی دال، اکثر اساں کھانے ہونے آں۔ اساں چیک کرنے آں کیہا جی اج بنتی ہے۔ پہلے ہور طرح نی بنانے سن، تے اج تھوڑی ہور طرح نی بنائی ہے۔ ٹھیک ہے، مزے نی آئی۔ زبردست، بڑے مزے نے۔ بازار ہوٹل پر پوٹھی بنانے نے۔ تے اے ہوٹل ہے، تے ہر قسم نا کھانا ادھر لبھی جانا۔ تے اگر آرڈر دیسو تساں لبھی جاسی۔ اگر تساں کھانا ہویا، تساں آئی جائے جی، اگر کسے کوئی رہنا، پنیام گلی رہنا، بازار وچ رہنا، جس کسے سالن چاہینا ہویا تے مولانا عبدالغفور نے درس، جیہڑا مولانا عبدالغفور نی جیہڑی دکان ہے نا، شاید تساں تکی ہوسی، او شاماں شاماں بانے نے۔ تے ادھر کول نال ہی ہوٹل ہے، تے تساں لبھی جاسی۔ تے تساں گھننا ہویا تے سالن تے تساں گھنی کنے تے کھائی کنے۔ تے اس تو بعد نان بھی بنانے، روٹیاں بھی بنانے، لیکن روٹیاں میں ہوٹلے نیاں نہیں ہوندیاں، اج کل گھرے نیاں روٹیاں اساں کھانے آں، تے ہوٹلے نیاں اساں گھٹ کھانے آں۔ تے ہن میں کھانا تے بعد تساں نال ملاقات ہونی ہے۔ اے تکو جی گندے نالے نے پار، اے سامنے ادھر پیکو نی دکان ہے، شاید تساں دسی ہوسی۔ ادھر نلکیاں بھی ہور بھی بے شمار لیساں بھی موجود ہیں۔ اگر کسے گھننی ہونی تے ادھروں گھنی کنے، بٹن بھی اس نے تو بعد موجود ہیں، تے ہر چیز انہاں کول موجود ہے۔ جی جناب، اے تکو، تکی رہے سو، میں اپنے محلے وچ آیا ہاں، تے میں آخیا چلو ادھر نال پانیاں نا بل دینا، تے میں آخیا چلو نال تساں بکریاں سالی اچھاں۔ تکو جی۔ او تکو، ماشاءاللہ، اے تکو بڑی نائس بکریاں۔ اے اس نے اگوں بچے نے سارے۔ تکو جی بکری۔ واہ جی واہ۔ اے بڑی سوہنی بکری ہے۔ اے بڑی مہنگی ہے بکری اس ویلے۔ کوئی پتہ نہیں ریٹ کتنا، پر سنتا سی مہنگی ہے۔ تے اے بھی ماشاءاللہ بڑی سوہنی ہے۔ تے اساں نے مولوی منظور ادھر رہنے نے، اے انہاں مکان ہے۔ تے اے انہاں بکری رکھی ہوئی ہے۔ تے ماشاءاللہ اے بھی بڑی سوہنی ہے۔ انہاں اس طرح نی ایک بڑی جی بکری گھندی سی بلیک رنگ نی، تے اگوں اس بچے دتے نے وال سارے، اگوں دینے رہے نے، اگوں پھر اس نے بچے کو دینے رہے نے۔ تے تقریباً یہ نسل انہاں کول ول ساری ہوئی ہے، تے جیہڑے بیچنے رہے نے ادھیاں، تے ادھیاں ذبح کرنے رہے نے، تے ہن اک رہ گئی ہے۔ تے اک بروٹا بھی ہے، وہ گھر ہے، وہ کونی نظر اچھنا لگے ہے۔ تے ماشاءاللہ بڑی سوہنی بکری ہے، تے کوئی تے انشاءاللہ تسیں اگر میں یاد ہوئی تے تساں قربانی دساں، جنہاں جنہاں بندیاں باہر رہندے اس کنا سینگڑا۔ اے تکو جی کھلتی گیاں۔ واہ جی واہ، اے جوڑا ہے نا۔ جی جناب، اے تکو جی موسم بڑا نائس ہویا تے گرمی بہت سی زیادہ۔ تے تکو جی آواز سننی لگی ہے، تے میں آخیا چلو پھر میں ککر تھوڑی دیر کھولی گھناں۔ تکو جی ماشاءاللہ۔ تے اے بڑے نائس نا ککر۔ تے ماشاءاللہ تکو جی بڑے بھی ہوئی گئے۔ تے آئے میں تساں دسنا چاہنا، بڑا سوہنا ہے نکا جا، تے بڑا کیوٹ ہے۔ اے اصیل بچہ ہے۔ تے اے مکی کسے گفٹ دتا سی پاپے ساجو دا، انہاں مکی گفٹ دتا سی، بھائی تو رکھی کن۔ انہاں ول سارے بچے کڈوائے۔ نالے تکو جی اصیل نسل نا بچہ ہے۔ تے بڑا سوہنا ہے، سفید ہے، کلر جڑا ہے نا پر نا اس نے، او بلیک ہن۔ تے بڑے ککڑ ماشاءاللہ سوہنے نے۔ میں پاپے ساجو نا بہت زیادہ شکریہ ادا کرنا کہ انہاں مکی اے مرغی نا بچہ مکی گفٹ کیتا ہے۔ تے ماشاءاللہ ہمارے ابو کر کے کلر کیتا ہے تے بڑا نائس ہے تکو جی۔ اے ہے جی پیلے رنگے نا کلر تے بڑا نائس لگنا لگیا۔ تے اے ماڑے ابو آپو کیتا شوق نال۔ تکو جی۔ تے بڑی گرمی چ کیتا ہے، دھپے تلا پوڑیاں پوری کیتا تھوڑا۔ تے ادھر اپر گیٹے کول بھی کیتے ہیں۔ تکو جی پاس سامنے باڑیاں۔ تے ادھر بچے اج پھر کھیلنے لگے۔ میں آخیا چلو چکر تھوڑا ماری گھننے آں ادھر بھی۔ تے پلیز تساں ویڈیو ماڑی تکنے رہیا کرو تے سکپ نہ کریا کرو تے مکمل ویڈیو تکیا کرو تے انشاءاللہ مزے نی ویڈیو تساں لبھی جایا کرسی۔ اگر ماڑے چینل اپر کوئی نواں آتا ہے، او پہلے سبسکرائب کرے، پھر ماڑی ویڈیو لازمی تکے تے سکپ نہ کرے۔ تے جنہاں بندیاں دعا کیتی ہوسی اج بارش لے، تے انہیں دعاواں قبول ہوئی گیاں۔ تے اج بارش پھر لے نہیں لگی ہوئی ہے۔ تے اج مطلب تیز ہوسی تھوڑی۔ اے تکو جی اساں بیڑا سارا سجی گیا۔ تے پودے جڑا پانی نہیں لگے، او بھی لگی گیا تقریباً۔ تے پودے نہیں سکن گے اتنا، اس کا مطلب ہے۔ تے ایک میں تساں دسنا چاہنا، تے گلاب جڑا ہے، اے سکی گیا سی۔ تے اس کی پانی لگنا رہیا، بارش نہ پیا۔ تے بالکل اس نے پتا کوئی سی۔ تے ہن ماشاءاللہ سوہنی ہوئی گیا، پتا پئی گیا تے پھل پئی گیا۔ تے نائس ہوئی گیا۔ تکو جی بادل گجنے لگے نا۔ نال نال ہے تکو جی بارش بھی تیز ہوئی گئی ہے۔ اے تکو۔ امید ہے تساں ماڑی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ اتھے میں اپنے ولاگ نا اینڈ کرنا، ملساں کل نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔